السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرینے ہیں مزیدار ویڈیو۔ اس سائیڈ تے کوئی ودا ہئی، میں کہ پتہ نہیں کون ودا تھیا، تاں اس وجہ نال تے ݙیکھݨ لڳ ڳیا۔ دھاں گھدا ہے، بالکل تیاری شیاری کر گھدی۔ اڄ ہک نویں تے سوہݨی جئی خوشخبری ہے۔ کیڑھی خوشخبری ہوسی؟ خوشخبری کونی، ویسے آکھ ݙتا ہے تہاکوں، خوشخبری وی سمجھو۔ خوشخبری اے ہے کہ اڄ اساں وت ہک دفعہ بکھر آلی سائیڈ تے ویندے پئے ہیں، تاں اتھاں کیڑھا کم ہے؟ گھر آلیاں دا ہتھ ݙکھاوݨا، کم کوئی کونی۔ اتھاں جیلے ویندے بندہ بورنگ ہوندے، تہاکوں پتہ ہے ہسپتال وچ جس ٹائم ونڄے بندہ بور تھی ویندے بالکل ہی۔ تاں اس وجہ نال ویندے پئے ہیں، ݙیکھو اللہ خیر کرے، دعا کرے۔ نمبر تاں میں پہلے لوا چکا، فون کیتا ہے کہ اتھاں دوست ہک ہئی، اوکوں فون کیتا میں کہ یار ساݙا نمبر لا چھوڑیں تے اساں وت آ ویسوں۔ تاں تقریباً اساں 2 وڄے اتھاں پہنچ ویسوں، کیونکہ نمبر ساݙا 2 وڄے لڳ ویسی۔ تاں اتھوں ہݨ نکلدے پئے ہیں، روانہ تھیندے پئے ہیں۔ تاں تساں ساݙے نال نال رہوݨے، اڄ تہاکوں اچھا خاصا ماحول ݙکھیساں۔ اڄ ہک جاہ تے ونڄݨے، اتھاں دربار ہے، پیر تساں چھدرے شریف ہے کہ چھدرے شریف ہے، اتھوں پیر آندے، اوندے کنے اڄ اوندے نال ہی ملاقات تھیوݨی ہے۔ تاں اتھاں جیلے ویساں تاں اتھوں دا تہاکوں ماحول ݙکھیساں۔ تاں تساں ویڈیو کوں بالکل، کیا آہدن؟ سکپ، ہاں، سکپ نہیں کرݨا۔ تاں تساں ساݙے نال رہوݨے، پوری ویڈیو ݙٹھی کرو یار، لائک کیتا کرو اور کمنٹ یار جواب وی ݙتا کرو ضرور یار، تھوڑا جیہا پیار ݙے ݙتا کرو۔ تے اور ہک ہور خوشی دی ڳالھ، خوشی دی ڳالھ اے ہے کہ میں انشاءاللہ اڳلی جیڑھی میری ویڈیو ہوسی او QN، ہاں، QN video ہوسی۔ QN video دا مطلب کیا ہے، میکوں آپ کوں پتہ کونی۔ ہاں، پتہ لڳ ڳئی ہے۔ او اے ہے کہ میں تہاݙے جیڑھے میسج آئے ہن، جنہاں میکوں دوستاں میسج کیتے ہن، تاں انہاں دا میں جواب ݙیساں تہاکوں۔ تاں سارے جنہاں جنہاں اڄݨ تائیں نہیں کیتے، اپݨی کہیں وی اپݨی رائے یا کوئی چیز میسج تے ݙیوݨی ہووے یا کہیں قسم دی کوئی رائے وی ݙیوݨی ہووے تاں او ݙے سڳدے۔ تاں انشاءاللہ اڳلی ویڈیو QN ہوسی، تاں تہاݙے نال سارے تہاݙے سوالاں دے جواب ݙیسوں انشاءاللہ۔ تاں ہݨ تساں ساݙے نال رہوݨے، ویڈیو کوں بالکل سکپ نہیں کرݨی۔ سکپ پتہ نہیں یار جیڑھی چیز ہی ہے۔ تاں تساں ساݙے نال رہوݨے، اساں تہاکوں اڄ کافی اچھا اور پیارا ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ تے ݙوجھی ڳالھ اے کہ یار جنہاں جیڑھے ساݙے چینل تے نویں ہن تاں پلیز ساݙی ویڈیو کوں ݙیہدے پئے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبایا کرو اور دوستاں نال اڳاں شیئر ہی کیتا کرو ویڈیو کوں۔ تاں ہݨ اساں اتھوں روانہ تھیندے پئے انشاءاللہ، وت جس ٹائم اتھاں پہنچسوں تاں وت ملسوں۔ ویور، فائنلی اساں اتھاں پہنچ چکے ہاسے دربار تے، جتھوں اساں دم کرواوݨ آئی تے ہتھ ݙکھاوݨ آئی۔ پچھاں ݙیکھو کتنا پیارا دربار ہے اور کتنا سوہݨا اور خوبصورت ہے۔ اے مسجد ہی ہے، اے مسجد ہے دربار دے اندر ہے۔ دربار تاں اتھاں کونی بݨا ہے، یعنی کہ مسجد نما بݨی ہے۔ دربار ہی سمجھ، اتھاں پیر دا اصل جے رہائش ہے، او چھدرے شریف ہے، چھدرے شریف ہے یا چھدرے شریف اس جگہ تے۔ تاں اے ݙیکھو کتنی ماشاءاللہ کتنی پیاری مسجد ہے۔ باقی اس سائیڈ تے ݙیکھو ماشاءاللہ کتنا پیارا اور خوبصورت نظارہ ہے۔ پچھلی سائیڈ تے وی، اس سائیڈ تے وی سارا، اس سائیڈ تے سارا ماشاءاللہ کافی اچھی اور پیاری مسجد ہے۔ تاں اتھاں ویور تقریباً 2 گھنٹے ویٹ کرݨ توں بعد ساکوں پیر ملا ہے، اوندے کن اساں دم کروائے۔ اتھاں وت بندہ ویڈیو نہیں بݨا سڳدا، اوندی وجہ اے ہے کہ عورتاں ہی ٻیٹھیاں ہن تے مرد ہی ٻیٹھے ہن۔ ہک سائیڈ کن عورتاں ٻیٹھیاں ہن، ہک سائیڈ کن مرد، لیکن اے نہیں کہ اتھاں پردہ وغیرہ کونی، کیونکہ نال تھوڑا جیہا وقفے دی جگہ ہے تے اتھاں نال ٻیٹھن دے بعد اتھاں میں جیڑھا خلیفہ ہئی اوندے نال میری ڳالھ گپ ہئی۔ پہلے توں میکوں او ڄاݨدا ہئی، اوکوں میں آکھے ویڈیو دا، اوں ولا آکھے کہ ویڈیو توں نہیں بݨا سڳدا کیونکہ عورتاں ٻیٹھن، تاں اس وجہ نال میں ویڈیو ولا نہیں بݨائی۔ تے باقی جیڑھا سارا ماحول تے سارا سین ہے، او میں تہاݙے نال شیئر کر چکاں، تہاکوں ݙکھا چکاں۔ اندر میں مسجد دے کونا ڳیا، باقی تہاکوں بیک کیمرے نال جیڑھا جتنی خوبصورتی اتھوں دی ہے، او وی میں ساری تہاݙے نال شیئر کریساں۔ تے حالے جنہاں تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے ہاں، ݙوجھی ڳالھ اے کہ اے جیڑھا پیر ہے، چھدرے شریف ہے، کافی او ڈیرہ اسماعیل خان توں وی اڳاں دور ہے کافی، تاں اس جگہ دا ہے۔ تاں ٻہوں منا منایا، جیڑھا گوڈڑہ شریف والے نی، او کیڑھا گوڈڑہ شریف ہے کہ کیڑھا ہئی، ہاں، گوڈڑے شریف دی لڑی چوں ہے، یعنی کہ گوڈڑہ شریف والا ایندا نانا ہئی۔ میکوں، ہاں، گوڈڑہ شریف ایندا نانا ہئی، یعنی کہ ٻہوں وݙی ہستی، پہنچی ہوئی ہستی ہے۔ تے اتھوں جیڑھی دعا اے کرے یا دم ݙیوے، تاں جے اگر کوئی بیمار ہووے تاں اوکوں شفا مل ویندی ہے۔ تے ݙوجھا جتنی وی کوئی خواہش گھن تے ونڄے تاں اوندی پوری تھیندی ہے۔ تاں تساں وی لہذا آسو، دعا ہی کرویسو، دم ہی کرویسو، اللہ تعالیٰ تہاݙیاں وی خوشیاں نال جھولیاں بھریسی۔ اساں تاں آئے کھڑے، اساں دعا منگی ہے سارے ہر مسلمان واسطے، اللہ تعالیٰ ساݙی وی دعا قبول کرے تے تہاݙی وی قبول کرے۔ تاں تساں لازمی آوݨا اتھاں، اتھوں دا وزٹ کرویسو۔ تاں ہݨ میں تہاکوں بیک کیمرے نال ݙکھینا تے میں گھر وینا، گھر والے کھڑے ہن میݙے انتظار وچ، لیٹ تھئے کھڑے ہن۔ کتنا اچا منیار ہے، اے ݙیکھو۔ باقی اے ݙیہدے پئے وے فرنٹ سارا آندا پئے مسجد دا۔ اس سائیڈ تے وی کافی اچا منیار ہے پیا۔ باقی اے ݙیکھو کافی خوبصورتی ہے ساری، ماشاءاللہ کافی اچھا اور پیارا سین ہے۔ اس سائیڈ تے ݙیکھو عورتاں وغیرہ ہن ساریاں۔ باقی اتھاں سارے پودے وغیرہ ہن۔ اے دربار the area, مسجد وچ اصل دربار ایندا جیڑھا ہے، او تہاکوں میں ݙسے چھدریہ شریف۔ تاں ہݨ اساں اتھوں ویندے پئے، انشاءاللہ ولا جیڑھی مزید ڈسکس ہوسی، او تہاݙے نال کریسوں۔ ویور، فائنلی گھر پہنچ چکے ہیں۔ فریش تھی تے نماز پڑھی سے، نماز پڑھ کے تقریباً اساں پہنچے مغرب والے اذاناں ساکوں اتھے گھر آئے ہیں۔ تاں نماز پڑھی ہے، نماز پڑھ کے اس توں بعد کجھ شہر ڳئے ہیں، کوئی سودے شودے گھنݨے ہن، تاں او گھدے سے۔ او گھن کے میں ہݨے واپس آیا۔ میں کہ چلو ویڈیو دا اینڈ تک کروں چا۔ تاں تہاکوں جیڑھا ماحول ہے اڄ دا، سارا ماحول تہاکوں ݙکھایا میں، وال سارے او ٻدھا ریہاں، کپڑا پٹکا ٻدھی ریہاں، تاں ڳل وال سارے ایویں تھئے ٻیٹھن، ونگرے ونگرے تھئے ٻیٹھن۔ تاں باقی سارا ماحول تساں ݙیکھ چکے وے پچھاں ویڈیو اچ۔ تاں تہاکوں انشاءاللہ پسند آسی، کیونکہ میں جیڑھے ذکر کیتے پیر دا، تاں اوندے کن اگر جئیں بھرا کہیں کوں تکلیف ہووے، کہیں قسمی وی، تاں اوندے کن دم کرواؤ، انشاءاللہ اللہ تعالیٰ تہاکوں شفا ݙیسی۔ تاں ریکویسٹ ہے میری تے تساں جتنے بیمار ہن، اگر کہیں دے وی کوئی مسئلہ ہے ایہو جیہاں، تاں او ضرور رابطہ کریسو۔ میں نمبر اپݨا ݙے ݙیساں، اگر تہاکوں ایڈریس the پتہ نہ ہوسی تاں تساں میرے نال رابطہ کر گھنے، میں تہاکوں ایڈریس ݙے ݙیساں۔ تاں باقی جیڑھا حال ہے تاں او تساں پچھاں ویڈیو اچ سݨ چکے وے۔ اور مزید اگر رابطہ، اتھاں ونڄݨا ہووے تاں بکھر ویسو، اتھاں پچھ گھنسو کہیں کن بھئی شدریہ شریف ہے، چھدریہ شریف ہے یا شدریہ شریف ہے، بھئی او کتھاں ہے، یعنی کہ اتھوں جیڑھا پیر اتھاں آیا پئے دم کریندے، اوندا کیڑھی دربار ہے۔ اتھاں بکھر ہی اوندا بݨا ہوئے، اتھاں کوں ݙکھایا نہیں میں سارا پچھاں ویڈیو اچ، اتھاں ہی نظام ہے، لیکن اصل اوندا جیڑھا گھر ہے، او پچھاں چھدریہ شریف ہے، تاں اتھاں اوندا گھر ہے۔ تاں کافی سفر ہئی، تاں پرتے 50، 40 کلومیٹر اتھوں سفر تھیندے تاں بندہ تھک ویندے۔ پہلے اساں ڳئے ہیں پرتے دوائی گھدی ہے، دوائی گھن کے ولا اتھاں ٻیٹھے رہے، اتھاں کافی 2 گھنٹے اتھاں ٻیٹھے رہے، 1.5، 2 گھنٹہ ہسپتال وچ ٻیٹھے رہے۔ تاں کافی تھکاوٹ محسوس تھیندی پئی ہے۔ تاں اڄاں تائیں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تاں انشاءاللہ مزید اچھی ویڈیو گھن کے آسوں۔ تاں تساں ضرور یار کمنٹ تاں ضرور کیتا کرو۔ اور سبسکرائب، جیڑھے نویں ویور ہوے تاں سبسکرائب بھی ضرور کریسو۔ انشاءاللہ ملدے ہیں ایک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، اللہ نگہبان۔